أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة المطففين مکیہ سورہ مطففین مکہ میں نازل ہوئی۔ اس میں 32 آیتیں اور 1 رکوع ہے۔ محترم ناظرین سامعین، آپ تمامی کا ہمارے اس چینل اسلامک ایجوکیشن گائیڈنس میں استقبال ہے۔ آج کی ویڈیو میں ہم قرآن مجید کے 30ویں پارے عامہ پارہ کی سورہ مطففین اس سورت کو تلاوت کے انداز میں تجوید اور قواعد کی رعایت کے ساتھ آپ کے سامنے پڑھ کر سنائیں گے، تو ویڈیو کے آخر تک بنے رہیے، اور اگر آپ کا کچھ سوال ہے تو ضرور اس ویڈیو میں کمنٹ کیجیے۔ چلیے آج کی ویڈیو شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون وَإِذَا كَالُوهُمْ أَو وَّزَنُوهُمْ يُخْسِرُونَ أَلَا يَظُنُّ۔ اب تجوید کی اگر دیکھیں تو یہاں پر طو کی ادائیگی پر ہم کو دھیان دینا ہے۔ وَيْلٌ لِّلْمُطَفِّفِينَ الَّذِينَ إِذَا اكْتَالُوا عَلَى عین کی ادائیگی اور نون گنہ، عَلَى النَّاسِ يَسْتَوْفُونَ وَإِذَا كَالُوهُمْ ذال کی ادائیگی، وَإِذَا كَالُوهُمْ أَو وَّزَنُوهُمْ يُخْسِرُونَ۔ خا کو موٹا پڑھنا ہے، را پر کرنا ہے، يُخْسِرُونَ أَلَا يَظُنُّ۔ یہاں پر ضا ہے اور نون گنہ ہے، ضا موٹا پڑھنا ہے اور گنے کی ادائیگی پر دھیان دینا۔ أَلَا يَظُنُّ أُولَئِكَ أَنَّهُمْ مَبْعُوثُونَ۔ اولا میں مد پر دھیان دینا، مد کو کھینچنا ہے۔ انا میں نون مشدد کا گنہ ہے، حامیم پیش ہم میں میم مشدد کا گنہ ہے، اور ادغام شفوی ہوگا۔ مب میں قلقلہ ہے، اس پر دھیان دینا ہے۔ أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين۔ مد پر دھیان دینا ہے، قلقلہ کرنا ہے۔ وما أدراك ما سجين كتاب مرقوم كتاب مرقوم ويل يومئذ للمكذبين ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون۔ کلا بل، یہاں جو طریقہ ہے آواز بند ہونا ہے لیکن سانس نہیں ٹوٹنا ہے۔ کلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إن
إنهم لصالوا الجحيم ثم يقال هذا الذي كنتم به تكذبون كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نضرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسنيم عينا يشرب بها المقربون إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون صدق الله العظीम। मोहतरम नाज़रीन सामाईन, आज की वीडियो में हमने सूरतुल मुतफ़्फ़िफ़ीन को मुकम्मल तिलावत के अंदाज में आपके सामने पढ़कर सुनाया। अगर आपको वीडियो अच्छी लगी तो वीडियो को ज़रूर लाइक कीजिए, अपने दोस्त अहबाब में इसको ज़्यादा से ज़्यादा शेयर कीजिए, सवाब की नीयत से शेयर कीजिए। अगर आपको कुछ सवाल पूछना है तो इस वीडियो में ज़रूर कमेंट कीजिए। मिलते हैं अगली अच्छी वीडियो में, अगले सबक में। तब तक के लिए अल्लाह हाफ़िज़। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।